الله الرحمن الرحيم ونادى نوح نوازك نوح عليه السلام ربه رخبلتا فقال وی ربي ورب زما ان ابني من اهلي یقینا زوی زما د آل زمانو وان وعدك الحق یقینا وعد استاد رشتیا وانت احکم الحاکمین او تی فیصله کونکي د فیصله کونکو نام قال وی الله یا نوح ونوحا انه ليس من آلک یقینا نو د آلستانا انه عمل غیر صالح یقینا عمل د نو نیک فلا تسألني تبوس مکو زمانا ما ليس لك به علم چنوی تعالی را پاغیبانی سیلما انی اعزک یقینا نصیحت کم تاتا ان تکون من الجاهلین دا چشیت دا جاہلانونا قال نوح علیہ السلام ربی ورب زما انی اعوذ بکا یقینا زپنا غوارم پتا سرا ان اسألک دا چی تپوسو کمستانا ما لیس لی بی علم دا آغا خبری چی نوی مال را پاغی بانی سدلیل سیلم وإلا تغفر لی او کچرتا بخنو نکی تماتا وترحمنی او رحمو نکی پما باندی اکم من الخاسرین شماز د تاوانیانو نام قیل اول شو یا نوح و نوحا اهبت بسلام اهبت کشا بسلام بسلامتیا مننا د طرف زمونگنا وبرکات علیک او برکتون دیوی پتا باندی والا امم او پڑلو ممن داغ چانا ماکا چی دی تاسرا و امم او ڈلی سنمتعهم زرد چی پیدا بور گدی لرا ثم یمسهم بیا بورسی دیتا مننا دا طرف زمونگنا عذاب علیم عذاب دردناک تلک من انباء الغیب دا دا خبرونو دا غیبونو نوحیا چوئی کومنگا الیکا تا ما کنتا نوی تو تعلمها پویدون کے پدی انتا تو ولا قومکا انکومستا من قبل آزامخ کد دینا فاصبر صبر کوا ان العاقبتا للمتقین یقینا بہتر انجام د پاره د متقیانو دی